তিরমিজি শরীফে আসছে যে রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বলেছেন, যে ব্যক্তি আল্লাহ সুবহানাল্লাহু তাআলা 99টি নাম সকালে কিংবা রাতে, অর্থাৎ সকালে ফজরের পর একবার এবং রাতে মাগরিবের পর একবার পাঠ করবে, আল্লাহ সুবহানাল্লাহু তাআলা তাকে জান্নাতে নসিব করবেন। সুবহানাল্লাহ। তাই চলুন আল্লাহ সুবহানাল্লাহু তাআলা 99টি নাম একটু শুনে নেই, মনোযোগ সহকারে শুনে নেই। نحمده ونصلي على رسوله الكريم عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن لله تعالى 99 إثما من أحصاها دخل الجنة رواه الترمذي رحمه الله تعالى بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العادل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الركيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوقيل القوي المتين الولي الحميد المحسن المبدئ المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتكم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع المغني المانع الضار النافع النور الهادي البديع الباكي الوارث الرشيد الصبور صدق الله العظيم.